ومسلم وعيوني سودة وعندي ضعف بالنظر، شو تريد تسأل أكثر؟ ما معنى اسمك؟ اسمي معناته إني رجل محمود الأعمال والأفعال والأقوال. أحسنت. لماذا؟ شلون عرفت؟ هاي هذه لغة عربية. اللغة العربية من وضعها؟ وضعها العرب. من هم العرب؟ اعطيني واحد. العرب هم تقريبا 4 أشخاص كانوا جالسين، فواحد اجى عمل كذا قال آي، قال صح، هذا نكتبها آي معناته عندي وجه. الثاني لازم ضربوا بوكس، عرفت كيف؟ قال وجعتني، قال وجعتني معناته عنده. فهذول بعدين صار عندهم أولاد وصاروا يطورون اللغة العربية. كان واحد منهم اسمه عبد الجبار، والثاني اسمه عبد الحميد، والثالث عبد الحسين، والثالث والرابع عبد الزهرة.